کی ره ووت میدین؟ مو امی MWM پارٹی ره. زنده الیکشن شما بخیر کی ره ووت میدین؟ ما قدر ناید. شما کی ره ووت میدین بخیر؟ مو علامه آصف حسینی صاحب ره ووت دیں گے. آقا PTI. کلاسیک. شما بخیر کی ره ووت میدین؟ همین دفعه هیچ کس ووت نمیدیم. بسم الله الرحمن الرحیم. خوش آمدین دوستا د اوماغ میڈیا قد ازما نجیب الله. انشاءالله که تمام شم جور و صحتمند باشین. دوستای گل، الیکشن د 8 تاریخه، لیکن مو خواستی که یک سیمی الیکشن، سیمی الیکشن سے مراد یک ریزه الیکشن کنی برای شمو بین 50 نفر د منی هزاره ټاون، یعنی از 50 نفر از مختلف جایای هزاره ټاون مو وری پرسان منی که کی ره کلو ووت میده و د آخری هم بدیش میر بوگی که کدام شی برنده موشه. دوستا، قد از مو تا آخری ویڈیو ره باشین. اگر د چینل نو آمدین، چینل سبسکرایب کنین و ویڈیو ره لایک و کامنت کنفرم کنین اگر اگو نقص بسر کدین. دوستا، بری پرسان کدو دوستا. کی ره ووت میدین؟ مو امی MWM پارٹی ره. الیکشن شمو کی ره ووت میدین؟ یار، مو آمدیم که هر کس بخشید مو کار کده. یعنی کار شمو ره معلومه که کی کار کده. کارکردگی پیش مو معلومه، زیاد مو معلومه است. هر کسی بلیز مو کار کده، مو امو ره ووت میدی. اور مو طرفدار امزو استی. مو معلوم کده روز روشنی لی مو شمو ره کی کار کده، کی نکده. شما بخیر کی ره ووت میدین؟ مو قادر نایل صاحب ره. الیکشن نوی کی ره ووت میدین؟ مو فهمی قادر نایل، خدا خیر، امی ره ووت میدی. نوی الیکشن کی ره ووت میدین؟ ما قادر نایل ره. شما بخیر کی ره ووت میدین؟ خو معلوم کده، قادر نایل دیگه. الیکشن شما بخیر کی ره میدین ووت؟ مو دمی نو الیکشن که استه وحدت المسلمین ره میدی. سلام علیکم لالای. علیک السلام. لالای، د الیکشن شما کی ره ووت میدین؟ HDP ره. HDP ره ووت میدین؟ آ. شما د کی ره ووت میدین لالای؟ یار، امی که خدمت مردم کنه. مثلاً؟ بس امی پارٹی والا کس زیاد کار کنه. کی ره ووت میدین؟ مو قادر نایل ووت میدی. السلام علیکم. وعلیکم السلام. اس الیکشن میں آپ کس کو ووٹ دیں گے؟ قادر نایل کو دے. وعلیکم السلام. یار، دمزی الیکشن شمو کی ره ووت میدین؟ HDP والا. نوی که استه شمو کی ره ووت میدین؟ یار، ووت خو فرق نمونه، فقط امو کس که بلده محله کار کنه. قادر نایل صحیح، پیش دو دفعه صحیح کار کد، خوب کار کد، ولی بابت امزی شیله امامباره رضویه اینال 2 سال شی پوره موشه و یار زیاد تکلیف ایم. امو کس که امینجی ره بلده شی کار کنه، مو بلده امزو نفر ووت میدیم. کس کو ووٹ دیں گے؟ کلاسیک سرجن. شما بخیر کی ره ووت میدین؟ برار، قادر نایل دیگه، مفتی. الیکشن شما بخیر کی ره ووت میدین؟ مو قادر صاحب ره. کی ره ووت میدین؟ ووت از مو خو HDP دیگه، انشاءالله ازی پیش که قدر کار کده ازی بعد هم مونه دیگه. نو الیکشن شما کی ره ووت میدین؟ والا الیکشن خو برادر دیگه ازی پیش هم خدایش قادر نایل خدمت کده برادر کسته برای مردم اور مزید هم مو توقع مو زیاد است، چرا کمک کده، امی کار کده دیگه، انشاءالله از بعد هم مونه دیگه. ضروری چیز کسته د نظر از ما برادر کسته امی اسکول یار، اسکول، کالج ایش بسیار ضروره دیگه. از نه خواهش مونم ما برادر کسته اینی چیزا ره بیش توجه بیده، انشاءالله مو ووت امزویه کسته یعنی. کی ره ووت میدین؟ کاکا جان، شما دمزی الیکشن کی ره ووت میدین؟ مو HDP ره ووت میدی. کی ره ووت میدین؟ ووت کس ره میدیم که کار کنه برای از دیگه. بس د دل شما کدام شی سمایه درو؟ د دل از مو دیگه ووت از قادر نایل. شما کی ره ووت میدین دزی الیکشن؟ یار، دمی نسبت دمی خدمتای که قادر نایل کده، از قادر نایل حقدار استه. کی ره ووت میدین؟ د نو الیکشن که استه HDP والا ره ووت میدی. یاره، بالکل مو که استه عمران خان که استه PTI ره ووت میدیم. مو HDP ره ووت میدیم. ایک ہی پارٹی ہے، وہ جو ہے یہ HDP ہے۔ کو ووٹ دیں گے؟ بس جس نے دل چاہا ہے، اچھا والا کوئی ڈھونڈیں گے، جو ہم لوگوں کا خیال کرے گا اس کو دیں گے۔ آپ کے دل میں، آپ کے من میں ابھی کون آ رہا ہے؟ ابھی ہمارے من میں تو مثال سب آ رہا ہے سر، کام نکال کے پھر کچھ بھی غریبی نہیں کرتے ہیں، صحیح ہے، نہیں دیکھتے ہیں۔ جس نے ہم لوگوں کا خیال کیا ہم لوگ اس کو ووٹ دیں گے۔ جوان جور، خیریت، بخیر است. دمزی نو الیکشن شما کی ره ووت میدین؟ مو قادر صاحب ره. نوی کی ره ووت میدین؟ ما انشاءالله اگر برادر زنده بودم، قادر نایل ره ما ووت. بخیر کی ره ووت میدین؟ بالکل، امو کس که د ملت خدمت کده، مو ووت خو ره قادر نایل میدیم. نو الیکشن شما بخیر کی ره ووت میدین؟ ما دل از ما کس هر کسی که خدمت کده، حقدار شی کس قادر نایله. کی ره ووت میدین؟ مو HDP ره میدی. نو الیکشن شما کی ره ووت میدین بخیر؟ قادر صاحب. قادر نایل ووت میدیم که امی خدمت به هزاره، دمی منطقه هزاره ټاون کده که دیگه هیچ کس نکده، ما یاد ندارم. کی ره ووت میدین؟ ما قادر صاحب ره، قادر نایل صاحب. ما انشاءالله HDP ره ووت میدی، قادر نایل کار کده. دزی الیکشن نوی شما کی ره ووت میدین؟ مو همیشه قادر نایل ده دیگه، همیشه HDP ره. دمزی الیکشن نوی شما کی ره ووت میدین؟ مو قادر نایل ووت میدی که کار کنه. برادرای عزیز، از نظر از ما که امی قادر صاحب که استه، هم قابل قدر استه، هم قابل قبول استه. الیکشن نوی شمو بخیر کی ره ووٹ میدین؟ مو کی استه، اینجی تو هم ده میدان سنگلک بیگاه روز هم استه، یخ هم استه. اگر شمی برادر همینجی که کلگی ده برادرای HDP ووٹ میده دیگه. خدا شکر. دمزی الیکشن نوی شمو کی ره ووٹ میدین بخیر؟ مو علامه آصف حسینی صاحب را ووٹ میدیم. امی قادر نایل از اینا. ما هزاره دموکراتیک پارتی ره ووٹ میدیم. شمو بخیر کی ره ووٹ میدین؟ انشاءالله هر کدام که برای مردم کار کنه، برای چیز کار کنه، مو امو ره میده، هیچ فرق نمونه. او د دل شمو کی شیرینه فعلاً؟ فعلاً خو اگر HDP آدمای صحیح دره، امو ره مو میده. که دمزی نو الیکشن شمو بخیر کی ره ووٹ میدین؟ ما قادر نایل. الیکشن نوی شمو کی ره ووٹ میدین؟ ووٹ از مو خو معلومدار از HDP. آقای علامه آصف شاید قابل باشه. اولین کسی زیاد خدمت کده امی قادر نایل بوده. سال مو امی HDP ره ووٹ دادیم، منتها این دفعه هم خیر امینا ره ووٹ میدی، مطلب مو والا. شمو بخیر کی ره ووٹ میدین؟ همین دفعه هیچ کس ووٹ نمیدیم. خب دوستای گل، شاید فهمیده باشین که ووٹ از کی زیاد است، زیادتر ووٹ کی ره میده، شاید فهمیده باشین. و یک گپ دیگه هم د یاد باشه دوستا که ای چینل از مو از هیچ کدام پارتی نیه، نه اگو دوست مو ذهنیت پارتی دره و بالکل کس نه مو نمیشناسیدی نه دیگه. امو طرفته پرسان کردی از پیشی. امید مونی که خوش شمو آمده باشه دوستا. اگر خوش شمو آمده باشه، یک لایک کنفرم کنین و سبسکرایب کنفرم کنین د یوتیوب چینل از مو. بخیر باشین دوستا، خداحافظ.